салом алейкум ҳамдиёрони азиз, 12 майи соли 2022 аст. Як маротибаи дигар боз ба шумо навор карда нишон медиҳам чӣ хел пайванди сабз дар сабзро ангурро пайванд мекунам. Барои ин ба мо дар кор шуд стреч пленка, корчаи тез, қайчи, худе ки токе ки пайванд мекунем ва токе ки мо бояд ба мо дар кор аст. Ва инро бинед ки ман чӣ хел кардам. Ман ҳамин дароз буд, навдоро бинед ман чӣ хел конус кардам. Дидеда? Ҳамиро ман конус трошида шурӯъ кардам. Мана ин хел гирем агар ҳозир бо нишон медиҳам чӣ хел мекунем. Мана токро тайёр мекунем. Мо дар ин ток якта пайванд мекунем ки ин токи мо нашон намоёбад. Мепартоем дигарошро бурида ва худи токамонро низ бинед. Як буғум, ду буғум метавонед то таги сеюм буғумро пайванд кунед. Ман ҳозир дар таги дуюм буғум пайванд мекунам. شما تماشا کنید. من توک رو با بریدیم، تیار کردیم. من تز گپ میزنم، تز نشون میدم که نوار تز رود و ببینید همین انگور گرد نیست، یک طرفش پهن‌تر است. انا طرف این پهن‌ترش رو ما چوک میکنیم. دیدید؟ بعد میگیریم خودی پایوند رو. بعد انم خیلی تز میکنیم، انم خیلی تز میکنیم و کنوس میکنیم. دیدید نه؟ کنوس برآورد خوش شد و بعد در درون همین و بعد در آب جای کدگی بدیم. منم تر کردیم و بعد در همین یک طرف سوراخی جای میکنیم. جای کردم پس من انا بینه یک طرفش ببند جای کردم پوست به پوست خیلی برابر شد. یک طرفش این طرفش شده موند، لیکن این طرف رو ما پیچونیم انا خیلی محکم میشود. من اکروز ما با استریچ پلونکا این رو میپیچونیم. استریچ پلونکا رو میگیریم از قسم پایونیش تا بنده بالو میرویم. استریچ پلونکای ما بسیار استریچ پلونکای تونوک غلطید. هر زمان کنده شده است. به هر حال استفاده میبریم، دیگرش رو نداریم. من اینجا جقید دیدید؟ استریچ پلونکا جقید. دیگر طرفش رو محکم کرد. من خیلی بالو میبویم که از اینجا نه هوا گذرد و نه آبش براید. برای که حاضر آب میتواند توک همین آب از بخین همین کلونکه ما نگذرد و انم خیلی میپیچونیم. باز بعد این نوار آدم ها سوال میتونن که اکا کلونکه همین قبیسار میپیچونی؟ جواب همین قبی میپیچونم. وقتی که دیدید که چقدر کلونکه پیچوندم التماس دیگه سوال نتید، فهمید که همین قبی کلونکه میپیچوندن. و سوالی بسیار نوگر کاری است که دیدم پس باز سوال کرد که هم خیلی بسیار میپیچونی. نه پیچوندم من. خلاصی گفت من این طرفش بیزیب شد با انا یفتم شد. یک دو سه قبط دیگه پیچونم برای نتیجه دادم میپیچونیم. این طرفش خود بس بعد بولاش رو منم خیلی کمتر منو ببینید. الان خیلی بولاش رو دو قبط میپیچونیم بس که همین نم بخور نشود. تمام با همین بعد خدا خواهد بعد از 10-15 روز انا همین بغمچه بیدار شده بالا می رود. انا هم خیلی پیوندی سبز در سبز بود. شما هم می توانید این پیوند رو در خانه های خود به دست خودتون کنید. همتون جوان مرد هستید و از عهده کار میبروید. بیایید یاد گیریم همین کارها رو خودمون با دست خودمون کنیم. در پناه خدا باشید، با گروه انگور و باغ باشید.